سرخط مهمترین خبرهای روز: امام علی رحمان در سازمان ملل بار دیگر از طالبان انتقاد کرد و از وضع پنجشیر نگرانی نمود. سنگ‌اندازی در یک دهه نزدیک مرزی تاجیکستان با قرقیزستان و صحبت احمد مسعود با دو قانونگذاری آمریکایی. سلام بیننده عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. من مولا رجب یوسفی هستم. شب گذشته رئیس جمهوری تاجیکستان امام علی رحمان در مجمع عمومی سازمان ملل به طور آنلاینی یا مجازی شرکت کرد. موضوع اساسی صحبت آقای رحمان وضع افغانستان و نگرانی تاجیکستان از وضع دره پنجشیر بود. امام علی رحمان گفت به کارهای داخلی افغانستان مداخله نمی‌کنند، ولی در این کشور برای حل تنش‌ها باید حکومت همه‌شمول با شرکت همه گروه‌های سیاسی و اقلیت‌های ملی و قومی تشکیل شود. رئیس جمهوری تاجیکستان گفت کشورش با افغانستان قریب 1400 کیلومتر مرز مشترک دارد و نمیتواند با وضعیت در این کشور به تفاوت باشد. امام علی رحمان بار دیگر گروه طالبان را به اجرا نکردن وعده‌هایشان در زمینه تشکیل حکومت فراگیر متهم کرد. طالبان روز 7 سپتامبر حکومت خود را اعلان و آن را حکومت همه‌شمول خواندند، هرچند تا حال یگان دولت حکومت طالبان را اعتراف نکرده است. شب گذشته امام علی رحمان همچنین از خاموشی سازمان‌های حقوق بشر در قضیه افغانستان انتقاد کرد و همچنین از وضعیت در دره پنجشیر گفت. متاسفانه سازمان‌های حامی حقوق بشر نسبت به پایمال گردیدن حقوق دیگر قوم و ملت‌های ساکن افغانستان و آزادی‌های شهروندان آن کشور بخصوص زنان و کودکان خاموشی را اختیار کردند و در این مورد سخنی هم بیان نمی‌کنند. چنانکه در حادثه های ولایت پنجشیر افغانستان ما شاهد نقص فاجعه بار حقوق بین المللی انسانی گردیده ایستاده ایم. با مردم پنجشیر دسترسی به آذوقه‌واری، دیگر مواد مورد نیاز اولین درجه، اینچنین کمک های بشردوستانه بسته شده. حتی نهادهای تخصصی سازمان ملل متحد و کمیته بین المللی صلیب سرخ تا حال نمیتوانند جهت اجرای عهدهداری‌های بشردوستانه خود به منطقه پنجشیر وارد شوند. تاجیکستان از کمترین کشورهای منطقه است که همگونه گفتگو با گروه طالبان را رد کرده آنها را به وعده خلافی و پایمال کردن حقوق دیگر ملت‌های افغانستان متهم می‌کنند. هرچند رهبریت طالبان که بیش از یک ماه است نظارت بر کابل را زیر دست دارند، این انتقادها را رد می‌کنند. روز گذشته در مرز تاجیکستان و قرقیزستان میان ساکنان دو کشور سنگ‌اندازی و مناقشه رخ داده است. هر دو طرف یکدیگر را در این کار گناهکار می‌کنند. چندی از ساکنان دهه سامانیان جماعت چارکو در اسفر خبر دادند که یک گروه از باشندگان دهه کوکتاش قرقیزستان روز 23 سپتامبر کودکان تاجیک را هنگام بازگشت از مکتب با سنگ زدند، اما حاکم ولایت بادکن حادثه را زنازنی بین خوانندگان مکتب نامیده است. به اطلاع منابع رادیوی آزادی به کمیش 2 نفر در بیمارستان مرکزی شهر اسفر بستری شدند، ولی سبب سنگزنی معلوم نیست. جانب قرقیزستان درباره زخمی شدن 4 خواننده قرقیز خبر داده است. مسئولان اداره مرزبانی تاجیکستان رسما در این باره اطلاع ندادند. شکرخان نصریف رئیس جماعت چارکوی اسفر روز 23 سپتامبر در صحبت با رادیوی آزادی گفت کودکان پس از ادای درس از مکتب رقم 64 برمیگشتند و چند ساکن دهه کوکتاش ولایت بادکن که با دهه سامانیان نزدیک است به هیچ سبب خوانندگان را زدند. یک مسئول حکومت اسفر برای آزادی گفت یک پدر و پسر را در بیمارخانه بستری کردند. حاکم ولایت بادکن اوچکون ژاروبایف و بخش قرقیزی رادیوی آزادی گفته است زنازنی در دهه کوکتاش روی داده است. او گفت موافق معلومات پیشکی 4 خواننده صنف 8 مکتب قرقیزستان از جانب خوانندگان صنف 11 تاجیکستان لطوکوب شدند. سینماگران تاجیک و ازبک درباره دوستی عبدالرحمن جامع و علیشیر نوایی فیلم به نوار میگیرند. جامع و نوایی از شاعران شناخته تاجیک و ازبک میباشند که در عصر 15 زندگی کردند و نماد برای دوستی دو خلق گفته میشوند، اما در تهیه این فیلم یک مشکلی هم پیش آمده است. برات یوسفی در این باره گزارش میدهد. سینماگران تاجیک و ازبک برای تهیه 3 فیلم هنری مشترک توافق کردند.
дар тақрибан 30 соли ахир барои бори аввал аст ки синамогарони ду кишвар машғули таҳияи филмҳои муштарак мешаванд. Яке аз ин филмҳо ба дӯстии адибони садаи 15 Абдурахмони Ҷомӣ ва Алишер Навоӣ бахшида мешавад. бо ин мақсад синамогарон ва донишмандони тоҷику узбек чанде пеш ин нақшаро дар шаҳри Тошканд баррасӣ карданд. мо ба хулосае омадем ки ин филмномаро дар асоси ин консепсия, манҷа консепсияам дар дасти ман ҳаст, дар асоси ин консепсия аз рӯи пешниҳоди масалан Сафар Ҳақдодов дар бахшҳои гуногун, яъне дар миниатюраҳо пешниҳод кунем. این شکلی نوی پیشنهاد است از روی سه جنبه جهانبینی، عشق و سیاست و دولت‌داری. سفر حقداد کارگردانی معروف تاجیک نامزد با فیلمنامه‌نویسی از جانب تاجیکستان برای فیلم جامی و نوایی است. حالا جمع‌آوری و آموزش موادهای مربوط به زندگی و کارنامه دو ادیب کلاسیک تاجیک ازبک را شروع کردند. البته صحبت‌ها خیلی طولانی بودند. ما قریب 4 روز با هم بحث کردیم. دانشمندان تاجیک در پهلوی ما و دانشمندان ازبکی نوایی شناس و جامعه شناس هستند. از جانب ما هم همچنین خب تکیه بر آثار علمی تاریخی که هر دو جانب دارند در اختیار و نوشته عالمان معروفی چی تاجیکستانی و چی جهانی و چی ازبکی. شکل پره این گزارش به زودی در سامانه رادیوی آزادی و صفحه آزادی ویدیو در یوتیوب پخش می شود. مایکل والتز عضو مجلس نمایندگان و لینسی گراهم سناتور آمریکا از صحبت تلفنیشان با احمد مسعود رهبر جبهه مقاومت ملی افغانستان خبر دادند. این دو قانونگذار جمهوری خواه روز چهارشنبه 22 سپتامبر با نشر یک اعلامیه مشترک گفتند در این صحبت تلفنی از ایستادگی احمد مسعود برای دفاع از حقوق بشر، آزادی و مقاومت در برابر طالبان قدردانی کردند. معلوم نیست که صحبت دو قانونگذار آمریکایی با احمد مسعود کدام روز انجام شده است. والتز و گراهم در اعلامیه خود نگفتند که هنگام تماس تلفنی آنها احمد مسعود در کجا بوده است، در داخل یا بیرون افغانستان. ساعت پیش از اعلامیه مشترک دو قانونگذار آمریکایی، اینترسپات یک نشریه آمریکایی نوشت که احمد مسعود و امرالله صالح به تاجیکستان رفتند، هرچند سفارت افغانستان در دوشنبه آمدن مسعود و صالح به تاجیکستان را رد کردند. احمد مسعود فرزند قهرمان ملی افغانستان احمد شاه مسعود رهبری جبهه مقاومت ضد طالبان را به عهده دارد. بخش یک روز تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 23 سپتامبر را فرا میگیرد. журналист ва ҷомеашиноси тоҷикистонӣ Олег Панфилов дар як китобе бо номи Тоҷикистон хабарнигорон дар ҷанги шаҳрвандӣ солҳои 1992-97 дар бораи фаъолияти журналистони Тоҷикистон дар давраи ҷанги дохилӣ, куштор ва таъқибу фишори онҳо навишт. Панфилов 24 сентябри соли 2003 гуфт тӯли ҷанги шаҳрвандӣ дар Тоҷикистон 73 хабарнигор аз дунё даргузашт ва ҳудуди 20 нафарашон барои фаъолияти хабарнигорӣ ва теъдоди зиёде бар асари сокини ин ён маҳалли Тоҷикистон буданашон ба қатл расиданд. 24 сентябри соли 2014 дар як мурофиаи деринтизор додгоҳи шаҳри Москав Никита Тихонов раҳбари як гурӯҳи миллатгароёнро ки аз ҷумла ба қатли ваҳшиёнаи шаҳрванди Тоҷикистон Салоҳиддин Азизов айбдор мешуд, ба 18 соли зиндон маҳкум кард. куштори мудҳиши Салоҳиддин ки боиси хашм ва маҳкумияти ҷомеаи Тоҷикистон шуд, намунаи ваҳшонияти бемисле буд ки гурӯҳҳои нажодпараст дар Русия нисбати бегонаҳо раво медиданд. додгоҳе дар душанбе баъди 4 соли муҳокимаҳо 6 масъули ширкати «Ҳафт бурҷ»ро ба муҳлатҳои 8 то 11 соли зиндон маҳкум кард, вале 3 нафар дар ғайбашон маҳкум шуданд. баъди муҳра бизнеси Ҷамшед Сиёев ин дуюмин ширкати азиму пуровозае буд ки ба унвони як пирамидаи молӣ ном баровард. додстонӣ гуфт ки «Ҳафт бурҷ» беш аз $1 миллион пулҳои 270 сокини Тоҷикистонро ба ҳисобҳои офшории ҷазираҳои Сейшел интиқол дода даст ба фиреб задааст. قرب روبل روسی در برابر اسعار ملی سامانه بلند شده است. ارزش دلار باشد به تغییر مانده است.
بیننده عزیز، رسیدیم به پایان برنامه نوید بامدادی. این آخرین برنامه نوید در هفته روان بود، ولی همیشه می توانید آخرین خبرها را از سامانه رادیوی آزادی با نشان www.azadi.org و صفحه ما در شبکه‌های اجتماعی پیدا کنید. تا هفته آینده، روز و روزگارتان خوش.